سپریم کورٹ ءَ بلوچستان ءِ حلقہ پی بی 45 ءِ 15 پولنگ اسٹیشنانی سرا واتر گچین کاری کنگ ءِ پرمان داتا۔ جسٹس شاہد وحید ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ درخواست گوش داشتگ۔ اسلام آباد، سپریم کورٹ ءَ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون وزیر زراعت حاجی علی مدد جتک ءِ اسٹے ہلاس کنان ءَ حلقہ پی بی 45 ءَ واتر ری پولنگ ءِ فرمان شنگ کتا۔ میر عثمان پرکانی ءِ حق ءَ فیصلہ اشکنائینتا۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، سیاسی گل جتائیں راجاں وت ماں وت ءَ شیر ءُ شکر کاں، سیاست ءِ ڈائیلاگ جتائیں ذہناں ہور کنت ءُ مزنیں جیڑہ ءِ گیشی گیوار ءَ کمک کاں۔ آئی ءَ اے گپ واضح کتگ کہ مزید ہڈوکی ءُ جنگ ءُ چوپاں اوپار کت نہ کنیں، چہ ایشی ءَ اجتماعی جذبہ ودی کنگ اژدری انت۔ آرمی چیف ءَ گوشتگ، مارا درستاں ہوری ءَ ناشرکاری ءِ ناسور ءَ گوں مڑگی انت۔ آئین مئے سرا پاکستان ءِ تہی ءُ دری سیکورٹی ءِ ذمہ داری عائد کاں۔ ایپکس کمیٹی ءِ دیوان ءَ چیف جنرل سید عاصم منیر ءَ اے ہم گوشتگ، پاکستان آرمی ءُ قانون نافذ کنوکیں ادارہ گورننس ءَ موجود کامیاں ہر روچ ءِ بنا شہیدانی قربانی ءِ دروشم ءَ سرجم کنگ ءَ انت۔ نیشنل ایکشن کمیٹی بلوچستان ءَ مزنیں فوجی آپریشن کنگ ءِ منظوری داتا۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ایپکس کمیٹی ءِ دیوان بوتا۔ آرمی چیف ءُ ایدگہ واکدار ہم ہوار بوتگاں۔ ایپکس کمیٹی ءِ جارانک ءِ ردا مزن وزیر ءَ گوشتگ، ناشرکاراں سر سند کنگ ءَ ابید دگہ ہچ آپشن نیست۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ نیشنل ایپکس کمیٹی دیوان ءَ ہچ کس ءَ سیاسی گپ ءِ ہچ سیاسی پسہ نہ رستا۔ احسن اقبال ءَ گوشتگ، دیوان ءَ کلوہ داتا، سیاسی ءُ معاشی بحالی ءِ درگت ءَ ہچ کس ءَ لیب کنگ ءَ نئیلیں۔ بنجاہی وزیر ءَ گوشتگ، فورم ءِ سرا چشیں گپ نہ بوتگ کہ یک صوبہ دومی صوبہ ءِ سرا باغیانہ کاروائی بکن۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، ما اے وہد ءَ کنفلکٹ زون ءَ نشتگیں۔ ایمنی جیڑہ ءِ سرا اگاں مارا گپ کنگ ءَ دارگ بیت، اے سرکار ءِ ہلاف روت۔ کوئٹہ بند انت، چک اسکول ءَ نشت نہ کناں۔ نیشنل پارٹی ءِ راہشون اکبر بلوچ کشگ بوتا، آئی ءِ کشندہ دزگیر کنگ نہ بوتگاں۔ بلوچستان اسمبلی ءِ باسک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، بلوچستان مئے لوگ انت، لوگ ءِ حفاظت واسطہ ما چوکیدار داشتا۔ ما آئی ءَ درستیں گواجناں دئیں، 85 ارب کلدار زورگ ءَ ابید آ بے سوب انت۔ مئے سیکورٹی ادارہ ٹرانسفر پوسٹنگ ءَ دست گٹاں۔ کراچی پولیس ءَ شہر ءَ 300 ءَ چہ گیش ویل ءَ ہواریں ملزم دزگیر کتا۔ تفصیلات ءِ ردا رینجرز ءُ کیاماڑی پولیس ءَ سائیڈ ٹاؤن ءَ ہمگرنچیں کاروائی کنان ءَ 300 ءَ چہ گیش ویل ءَ ہواریں ملزم دزگیر کنان ءَ قانونی کاروائی ءِ ہاترا پولیس ءِ حوالہ کنگ بوتا۔ اے درگت ءَ رینجرز ءِ ربالکار ءِ گوشگ انت، ملزم عمران عرف سندھی باز مطلوب بوتا۔ اے ملزم بازیں شہریاں چہ تنیگا 58 لکھ 40 ہزار چانپگ۔ ملزماں وتی ساتھیانی پجیا بینک ءَ چہ پیسہ کشوکیں مردم لٹتگاں۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ کار نہ کنوکیں سرکاری عہدیداراں برطرف کنگ ءِ درگت ءَ درخواست رد کتا۔ آئینی بینچ ءِ سروک جسٹس امین الدین ءِ سروکی ءَ ہپت باسکی بینچ ءَ اے کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ جسٹس عائشہ ملک ءَ درخواست گزار ءَ چہ گوشتگ کہ درخواست ءَ دزبندی کنگ بوتگ، ہما سرکاری ملازمین کار نہ کناں، آ فارغ کنگ بہ باں۔ شما سرکاری افسرانی نشاندہی بکنیت ءُ ہمگرنچیں ادارہاں چہ رجوع بکنیت۔ پی ٹی I ءِ سینئر قیادت ءِ ردا بانی پی ٹی I ءَ گوشتگ، 24 نومبر ءَ زہرشانی ہوار نہ بیت۔ آ پارٹی ءَ چہ در کئیت، پارٹی ءَ کسے بی چکا کوان بہ بی، آئی ءَ پارٹی ءَ ہچ جار نہ رسی۔ طاقتور حلقہ ہما کس ءَ دیم ءَ کناں۔ پی ٹی I ءِ لیڈرشپ کمیٹی اشاں چہ سئے لوٹانی سرا مذاکرات کاں۔ بانی پی ٹی I ءَ گوشتگ، سئے لوٹ 26می آئینی ترمیم ءِ ہلاسی ءُ آئین ءِ بحالی ءَ ابید دزی بوتگیں مینڈیٹ ءِ واتری ءُ درائیں بے گناہیں سیاسی قیدیانی رہائی انت۔ پنجاب ءِ شنگکاری وزیر عظمیٰ بخاری ءَ تحریک انصاف ءِ 24 نومبر ءِ زہرشانی درگت ءَ رد عمل دیان ءَ گوشتگ، 24 نومبر ءَ ما ہما کنیں، ہما کہ ناشرکارانی ہلاپ کنگ بیت۔ عظمیٰ بخاری ءَ لاہور ہائی کورٹ ءِ ڈن ءَ رسانکدراں گوں تران کتگ۔ گوشتگ کہ علی امین گنڈاپور ءَ ہما ریلی اسلام آباد ءَ آرتگ، ایشی ءِ سرا 81 کروڑ ہرچ بوتگ۔ ایم پی ایز، ایم این ایز ءَ فساد جوڑ کنگ ءِ واستہ 4، 4 لکھ کلدار دئیگ بوگ ءَ انت۔ تیوگیں دنیا ءَ مروچی چکانی میان استمانی روچ دارگ بوگ ءَ انت۔ اے روچ ءِ مول مراد چکانی حق، جنسی تشدد ءُ ایشاں گوں جوڑیں اے دگہ جیڑہ ءِ درگت ءَ سرپدی دئیگ انت۔ چکانی میان استمانی روچ ءِ درگت ءَ نجی ءُ سرکاری اسکولاں مراگش اڈ دئیگ بوتگ۔ اے موہ ءَ چکاں جنسی تشدد ءُ نازیبا حرکات ءِ دروشم ءَ جاور ءَ چہ چون رکگ بیت، ایشی سرپدی دئیگ بوتگ۔ متحدہ عرب امارات ءِ جیلاں جتائیں جرائم ءَ ہزارانی کچ ءَ پاکستانی شہریانی تفصیلات دیم ءَ اتکگ انت۔ پاکستانی سفارتخانہ ءِ دستاویزات ءَ انکشاف بوتگ۔ امارات ءَ 5292 پاکستانی جتائیں جرائم ءَ بندیگ انت۔ ایشانی تہا 2470 پاکستانی منشیات، 704 دزی ءِ جرم ءَ قید انت۔ دستاویزات ءِ ردا 52 پاکستانی در قانونی وڑا یو اے ای ءَ داخل بوتگ انت۔ پاکستان ءِ سرا وامانی درستیں ریکارڈ پروش داتگ انت۔ ملک ءِ سرا وام ءُ واجبات ءِ ریکارڈ 85836 ارب کلدار ءَ سر بوتگ انت۔ یک سال ءِ نیام ءَ وام ءُ واجبات ءَ 7417 ارب کلدار ءِ گیشی ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءِ وام ءُ واجبات ءِ سرا انحصار ءَ گیشی بوان انت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ دستاویزات ءِ ردا 2024 ءَ داں پاکستان ءِ سرا وام ءُ واجبات 85836 ارب کلدار بوتگ انت۔ اسلام آباد ءَ پاکستان تحریک انصاف ءِ درقانونی مچی ءِ دارگ ءِ تیاری سرجم کنگ بوتگ۔ پولیس ءَ آنسو گیس ءِ شیل، ربر ءِ تیر ءُ اینٹی رائٹ کٹ دئیگ بوتگ انت۔ تحریک انصاف ءِ انتظامیہ ءَ مارچ زہرشانی نندانک ءِ اناگاہ ءَ داں درخواست نہ داتگ، چوشکہ پبلک آرڈر ایکٹ ءِ تہا 7 روچ پیسرا اجازت زورگ المی انت۔ پاکستان تحریک انصاف ءِ اسد قیصر ءَ پختونخوا ملی عوامی پارٹی ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوں گند ءُ نند کتگ۔ بنشون ءِ ردا اسد قیصر ءُ محمود خان اچکزئی ءِ گند ءُ نند اسلام آباد ءَ بوتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی جاورھال ءُ 24 نومبر ءِ زہرشانی سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ امریکہ ءَ پاکستان ءَ ناشرکاری ویلانی سرا تشویش درشان کتگ، گوشتگ پاکستانی مہلوک ءَ ناشرکاری ءِ سبب ءَ باز تاوان چست کتگ۔ امریکی محکمہ خارجہ ءِ ربالکار میتھو ملر ءَ واشنگٹن ءَ پریس بریفنگ ءِ نیام ءَ گوشتگ، ناشرکاری گر ءُ دار ءِ واستہ پاکستانی سروک ءَ گوں گپ کنگ ءِ واستہ پرامید انت۔ بیپار ءِ بندات ءَ اسٹاک ایکسچینج نوکیں برزتریں سطح ءَ سر بوتگ۔ اسٹاک ایکسچینج 96000 پوائنٹ ءِ سنگ میل عبور کتگ۔ بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءِ بندات ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ مثبت رجحان گندگ بوتگ۔ 100 انڈیکس ءَ 488 پوائنٹ ءِ گیشی بوان ءَ 96344 پوائنٹ ءِ ریکارڈ سطح ءَ ٹریڈ کنگ ءَ انت۔ قلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 0 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا وادی کوئٹہ ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 1 ڈگری سینٹی گریڈ، چوشکہ سبی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 15 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ ہمے وڑا گوادر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 18، تربت ءُ جیونی ءَ 19 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔